मोहम्मद की चौखट से काम है, सारी दुनिया की खुशी को मेरा सलाम है। मुझे तो सिर्फ मोहम्मद की चौखट से काम है। आवाज दे रही है कुरान की आयतें, मोहम्मद के आशिकों पर जहन्नम हराम है, मोहम्मद के आशिकों पर जहन्नम हराम है। जनाब कारी साहब तशरीफ लाए और तिलावत कलाम अल्लाह से महफिल का आगाज फरमाए। आगे बैठना कुर्सी जाके أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين. وإن عليكم لحافظين كراما كاتبين. يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم. إن الأبرار لفي
وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله